الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له ونشهد أن سيدنا وشفينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فقد قال الله تبارك وتعالى في تنزيله الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول
رسول الله صلى الله عليه وسلم إذا دخل رمضان فتحت أبواب السماء وفي رواية فتحت أبواب الجنة وغلقت أبواب جهنم وسلسلة الشياطين وفي رواية فتحت أبواب الرحمة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين شدوتنا كنا قربان شدوتنا كنا قربان بيارم بیا رمضان شدوتنا کنا قربان بیا رمضان پتو ہر وعدہ پی جا بیا رمضان بیا کے آگا تیگا پتا تو بربار گابی بیا کے آگا تیگا پتا تو بربار گابی توے با برکتی میں مان بیا رمضان بیا رمضان توے با برکتی مہمان بیا رمضان گپا کی نیت آوانا ترابی او نماز آمان گپا کی نیت آوانا ارے پشہتی رو جگا دارا بیا رمضان پدبو جو سہورے بی بہائی لذتا ندرا پدبو جو سہورے بی بہائی لذتا ندرا پدبو جو سہورے بھی بہائیں لذتا ندرا زبان دے بیت منوانا جلدی بیا رمضان زبان دے بیت منوانا بیا رمضان اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و عزیزان محترم منی قابل احترام دوست واجہ اور گوشدارو کا بلوگانی تحال اور اسپیکر ذریعہ جشکنوں کے پاک دامنی پردہ نشین مات و گہار اللہ حضر جلال ذات شکر آدھا بکنے کہ اللہ حضر جلال ذاتا مارا شمارا مرچی کی مقدسی مجلس تحال شرکت زیر کی شرف بخشت
ای اللہ ذل جلال ذات انعام و اللہ ذل جلال ذات احسان اتمی کشن سر. تو بہرحال مرچی کی مبارک و مقدسی مجلس واجہ محترم ابا جان محترم واجہ مولا بخش اور دومی واجہ محترم قابل احترام ابا جان واجہ حبیب اللہ صاحب گومت لوگے اہل و عیال مل کے مقدسی مجلس آرہ تھا منعقد فرمائن تھا بس سبب یک منتی کہ اے اللہ میں اگر ایکار شر بیبی تما وتی لوگ دپا اچھی مجلسی منعقد کنی کہ تاکہ آؤ دا اے اللہ تی عالی شان ذات کلام بیان کنک بیبی نبی پاک صلی اللہ علیہ وسلم درین گفتار بیان کنک بیبند ایوڑی مقدسی مجلسی ما قائم کنی. تو من دعا کنا اللہ ذل جلال ذات کر راچی کہ اے اللہ ای مقدسی مجلس آرہ بارگاہ قبول فرما اور ای مجلس منعقد کنو کے دل تمامی جائز و حوائجانا پورا فرما. اما مقصد واسا کی مجلس آرہ منعقد کنک بتا اے اللہ ام مقصد آرہ پورا فرما اور ابا محترم کے استن آئیر شفاء کاملہ آجلہ مستمل نصیب فرما ہر کسی کی بیمارن ہر مومن مسلمان واسطہ براتن دعا بکنی کہ اے اللہ درستی مومن مسلمان نے شفاء کاملہ آجلہ مستمل نصیب فرما. تو بہرحال یک کشی منا رہی محسوس بے گائیں کہ الحمدللہ اے اللہ مرچی کی دور تو کا بھی اللہ والا موجودن مرچی کی دور تا ہم قرآن محبت کنوک موجودن رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقدسی احادیثانی گوش داروک و محبت کنوک موجودن کہ الحمدللہ قرآن و حدیث گوش دارک واسطہ ہم اگلی مدرسانہ منعقد کرن ورنہ بعض بدبخت خرابی منت کرنا کہ واجہ اے اللہ منی اگر یہ بیمار شفا بھی ملنی تو میں ادا مدنے تماشے مچائینا شیطانی پروگرام قائم کنا ادا گانا ادا بجانا ادا دول ادا ساز خوب باجا بجانا ٹھیک نا خوب تماشا بھی. افسوس عزیزان محترم صدا افسوس شفا بدا اللہ ذل جلال ذات اور پتہ ہما کار کنک بھی کہ خدا ناراض بھی بعدی کے مردم شفا بادی کے اللہ پاس دم دے تو ہما کار کنک بھی کہ تاکہ اللہ راضی بھی اللہ شکر ادا کنک بھی تو بجا چے اللہ شکر بجا چے اللہ پاک ذاتے یعنی دیما و آئی شکر گزاریا چی آئی ار گنتر من تو ناراض کنے گنتر آئی من تو ناراض کنے. تو بہرحال عزیزان محترم یا خوشی تو منا رہی محسوس ہو کہ الحمدللہ ای مرچی کی مجلس لمنعقد کنک بھتا دومی خوشی منا رہی محسوس بے گائیں مارا شمارا دوستی مسلمانانی خوشی بعدی محسوس بھی کہ الحمدللہ الحمدللہ رمضان مقدسی ماہ ات کا رستا عزیزان محترم تقریبا باندشک ترابی خوش نصیبی مردم اما مردم کیا اللہ ذل جلال ذاتا ازلا چ آہانا خوش نصیب کتا اللہ بزرگ و برتری مردم عزیز رمضان آئے گا چ خوش بینتی اما کے اللہ ذل جلال ذات مقربی بندہ اللہ ذل جلال ذات دوستن آ کہتے رمضان آئے گا وتی سرا غنیمت سمجھتی رمضان آئے گا خوش بینتی ارے بد نصیب آما انسان شم و ٹکر آما انسان خان مصیبت تو کا کب تک بزگ رمضان آئے گا ہی ٹھیک ہے نا. تو عزیزان محترم خلاصہ کا پیشن کہ شرری مردم رمضان آئے گا چی خوش بینتی برائی مردم خرابی بدبختی انسان رمضان آئے گا چی غم زدہ بینتی مارش مار خوش بے گی عزیزان محترم ای اما ماہی در رمضان ماہ کجام ماہی اللہ اکبر رمضان اما ماہی عزیزان محترم کہ رجب مہواتی کے شروع بتا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا لوفتا چی دعا
اللہ نبی علیہ الصلوۃ والسلام دستستان اللہ ذل جلال ذات بارگاہ دعا کن گائیں اللہم بارک لنا فی رجب و شعبانا وبلغنا رمضان. حضور علیہ الصلوۃ والسلام دعا لٹکائیں عزیزاں, حضور علیہ الصلوۃ والسلام دعا لٹکائیں اللہم بارک لنا فی رجب و شعبانا وبلغنا رمضان. یا ذل جلال والاکرام اے اللہ رجب مائے تو کا شعبان مائے تو کا مارا برکت بدے, رجب و شعبان مہان مواسا خیر و برکت والا ما جوڑ بکا خیر و برکت والا بنائیں مارا خیر و برکت بدے وبلغنا رمضان مارا بخیر و آفیت گم رمضان تک سر بکا خیر و آفیت گم مارا رمضان تک سر بکا. اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کرتے رمضان عزیزان محترم اما ماہن رمضان وادی کی قید رمضان وادی کی شروع بھی شروع بے کے گوما گوما اللہ ذل جلال ذات رحمت چہورے گا بندے سرا گوارن تھی چہورے گا بندے سرا گوارن اللہ ذل جلال ذات عام مغفرت اعلان کنتی عام مغفرت اعلان اللہ سجی بندہان بخشی رمضان ماہا اللہ کے چند بدبخت بخشگ نبی آخرہ انشاءاللہ ماہ کے بخشگ نبن آہان ہم تذکرہ شمدیمہ کنا. تو بہرحال رمضان ماہ ماہن کہ ایما وادی کی شروع بھی تھی اللہ رحمت ہم شروع بھی انتے. عن ابی حریرہ رضی اللہ تعالی عنہ قال حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ روایتی حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فرمان کرتی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ منی محبوب صلی اللہ علیہ وسلم فرمان کرتی حضور علیہ الصلوۃ والسلام فرمانے اذا دخل رمضان فتحت ابواب السماء. اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کرتے رمضان وادی کے شروع بھی رمضان وادی کے داخل بھی آسمان دروازہ پچ کنک بیانتی چی دروازہ پچ بیان آسمان دروازہ پچ بیانتی اللہ رحمت عزیزان محترم مرد میں سر نازل بیانتی. وفی روایت دیگر روایتی تو کا کہتے اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کرتے فتحت ابواب الجنہ جنت دروازہ گانا اللہ جل جلال ذات پچ کنتی جنت دروازہ گانا پچ بیانتی روزق دارانی واسطہ اور وغلقت ابواب جہنم جہنم دروازہ بند کنک بیانتی چی بھی جنت دروازہ پچ کنک بھتا جہنم دروازہ بند کنک بھتا وسلسلت الشیاطین اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمانی کہ شیطان رکھے کنک دیتے ارے شیطان رکھے کنک دیتے کہ تاکہ شیطان یہ امت آ رہا یازدماہا کس تی شہر ور گلائیں رہے زنائے تو کا مشغول کنتی شراب تو کا مشغول کنتی گانا بجانے تو کا مشغول کنتی آدھگ کارن تو کا مشغول کنتی گیبت تو کا مشغول کنتی تومت و بہتان و الزام تو کا مشغول کنتی بد نظیر تو کا مشغول کنتی ہزاروں گناہ تو کا ای امت آ رہا مشغول کنتی عزیزان محترم شیطان یازدماہا ارے شیطان آ رہی علاج کہت کنگ بھی کہ تاکہ رمضان ماہ تو کا شیطانہ برائیوں نے درپا شد قدمہ گنتی کیا برائیوں نے درپا غیر رمضانہ روتی قید کنک بھی شیطانہ راضی زان محترم وسلسلت الشیاطین شیطانہ را قید کنک بھی تین سوالی دپیدہ بھی سوالی ذہن تو کا کہتی کیوں مولی سا تو محبوب پاک صلی اللہ علیہ وسلم فرمانا سنائن گائے کہ شیطان کہتے رمضان بند کرنے کی بھی کہ مردم رمضان گناہ کرن تھی آخر کر وجہ چی مردم رمضان ہم بدبخت گناہ کرن
رمضان مائے بدبخ شراب تو کا مشغول ہے، رمضان مائے بدبخ گانا ہے تو کا مشغول ہے، رمضان مائے بدبخ زنا ہے تو کا مشغول ہے، رمضان مائے بدبخ چغلی تو کا موجود ہے یعنی مشغول ہے، رمضان مائے بدبخ دروغ بند گائیں، رمضان مائے چغلی کن گائیں، اشی دے مائے شی گے نو آئے دیما آئے گے۔ ارے منافقی کنتی عزیزان محترم، دو فریق وقت موتانا میڑی نی مزنی کشت کشاری پیدا کنتی رمضان ماہ آئی بے گائیں تکنا۔ او مولی صاحب تو حدیث صاحب بیان کنے کہ اللہ نبی علیہ السلام میں فرمانے کہ شیطان قید کنے کہ بیتی مرد وجہ چیئے کہ گناہ بیتی وجہ چیئے مردوں پر چاہ گناہ کنن۔ تو منی عزیز جواب ترہ رمہ بہترین انداز گو مدین، جواب موجود ہے الحمدللہ۔ اللہ نبی نے زلاد و زلاد میں فرمان حقاً، نبی رے زلاد و زلاد میں فرمانا تو کا ذرہ برابر شک گنجاش نہیں۔ وادیک منی محبوب پاک صلی اللہ علیہ وسلم فرمان کرتے کہ شیطان بند کنک بیان، بے شک بند کنک بیان تھی، ارے انہی وجہ چی کہ مطلب گناہ کنا مثال شمار مان دیا۔ ارے مثال شی عزیزان محترم خوب بسمجھے خوب، یک مردمی سائن کے لئے بزوری چی؟ سائن کے لئے بزوری کا جواب بدے شرح، مردمی سائن کے لئے بزوری بیچا نا خطیب پاد کنو دیگوان مردم، خطیب کے لئے ہر گفت سر سبحان اللہ بزور بی بی نا اللہ اکبر، تو آئی جذبات پاد کے سجی مردم کے واب بیند خطیبار واب کی نا ٹھیک ہے۔ تو ما مختصرا شمی دیما انشاءاللہ عرض کنا پوری شبا نبرن کشما بیزار بے بے مختصرا شمی دیما گوشا انشاءاللہ والعزیز۔ تو عزیزان محترم یک مردمی سائیکل بزوری، موٹر سائیکل نا پیڈل والا سائیکل، ٹالو سائیکل مبلوچی آئیار کشی پیڈل والا نی سائیکل زورتا نی سائیکل اور چھو نرو دی جب تک پیڈل مجنے پیڈل پیڈل نجنے سائیکل رو نرو نا نی تو سائیکل آر زیرے یازدہ منٹ تک تو پیڈل جنے چنچو میں یازدہ منٹ تک تو پیڈل جنے نی تو آزدو میں منٹ کے یک منٹ پی اری منٹا پیڈل مجاں یازدہ منٹا تو پیڈل جتا دو آزدو میں منٹا پیڈل مجاں سائیکل رو یا اوشتی رو تے سائیکل نا پچھے تو یازدہ منٹا پیڈل داتا یارا آر ہو گئی یازدہ منٹ تک تو پیڈل دے یک منٹی اگر پیڈل مدے تو سائیکل نہ اوشتی عزیزان محترم سائیکل رو دائیں۔ بالکل امی مثال عزیزان محترم کی مردم رمضان گناہ کنا یا زمانہ شیطان ہے جانے سینکل آرہ پیڈل داتا یہ داتا یا زمانہ تک شیطان آئی بزگانی خوب سوار بکتا جانے سینکل آرہ پیڈل داتا ظالمہ نیو آتی کے رمضان ماہ بیتیں رمضان ماہ شیطان تو بند کنگ بیتا پیڈل اڑے اشی ہے بندہ سینکل پیڈل کے نجنے نا یازدہ منٹہ پیڈل جتا یک منٹہ اگر پیڈل نجنے تو سینکل رو گائیں یازدہ ماہ شیطانہ پیڈل جتا یک ماہ یا شیطان پیڈل نجنے تو سینکل انگر رو گائیں نی سینکل رو گائیں یازدہ ماہ شیطانہ پیڈل جت گناہ آرا انسان آرا ہر قسم گناہ تو کا مشغول کو نی وعدے کے رمضان ماہ شیطان بند دن کئی دن نی ای انسان ذہن نہ یاز دا ماہ اما وسا وس شیطان نشتگن پھلان گلتی ہے بکاں پھلان گلتی پرچہ مزگا عادت کتا نا بلوچی مثال سے ہمشی گنتی آ دستا کے مل لگی لکتا نا آیا تو اگر بھگت تو اگر بھگتی ہے نا اما بھنڈو کے پشپ کے پی آہم ملی زالے آہم ملی نوشتی نیاز دا ماہ ترہ شیطانا گناہ پر ماتا تو ہیل کتا می گناہ آنی تہا شیطانا پیدل جتا تے سینکل آرہ تا چنتا یاز دنی ماہ دواز دن ماہ رمضان شیطان تو ظالم بندن لیکن شیطان محنت جاری ہے سجدان مو شیطانا یاز دا ماہ محنت سرا کتا ہمیں یاز دن محنت آنی سرا نہیں تو رو گئے نیاز بے کمانا تو یاد بے کنی کہ یاز دا منتا تک سینکل آرہ پیڈل داتا دواز دن ماہ پیڈل آرہ اگر پیڈل ما دیں دومی مثال کہ پیڈل اگر تو دے گئے سینکلے بریکہ جنے تو ایسا مشکل ہے نا مشکل ہے نا یازدہ منٹ تک یازدہ منٹ تک تو شیطان یعنی تو سینکلارا پیڈل دے گئے جب تک تو پیڈلا کنٹرول مکنے جب تک تو پیڈلارا ختم مکنے بریک جنک دی واسطہ مشکل ہے تو وادی کے بریک تو وادی کے سینکلے ہما پیڈلانا بس کو پیڈل نجنے پیڈل نجنے پیڈل نداش تب جا کے دیوان تا بیرک جنگ آسان بھی او مسلمانہ
او نبی علیہ السلام کا سلام امتا شیطان یا زما من یدی سینکلا را اللہ پنا بدا یا زما سینکلا را پیڈل داتا گناہ طرف برتا نیوادی کے رمضان ما بیتے اللہ نبی علیہ السلام تو اللہ فرمان کہتی کہ یعنی فرمان کرتی کہ شیطان بند کرنے کی دی لیکن منی تھی گناہ سینکل تچ گائیں شیطان بند کرنے گتا پیڈل سینکل را نہ لگ گائیں برک جنگ آسانی نی بس سن برک کانا بجا نبازیں کچھ نزی برکا مادی کے جنتے بجامی مردی کے یازدما قرآن دس نجدہ قرآن وان گائیں یازدما نماز نونتا نماز وان گائیں یازدما کبھی اللہ لوگ نہیں تک جکا درواز گا مرچی وچا بزدک پنچ ٹیما اللہ ہے لوگا نماز وان گائیں بچار کے ہمیں مردہ کدی نماز نہ گتا نماز وان گائیں ہمیں مردہ کدی ذکر نہ گتا بنائیں تسبیحات گونی تسبیحات کش گائیں ہمیں مردہ کدی علماء کرام نواز آنا گوش نہ دا جب جو علماء کرام نواز آم گوش دار گائیں تو اشیاء مثال ہمیں بود کہ اشیاء سینکل ہے اما پیڈلانا دوادی کے بند کنک بو تو برکانا آج سے ایسی جتی برک لگ گت بچے مسجد تو کا داخلی نی اما مردم کے رمضان ما گناہ کن گئیں گناہ بزان کے شب برک نجتا پیڈل تو بندی لیکن برک کی نجت گا برک کا سوار اترو سمجھے شمیں گا مسئلات کیا نا بعض مردم سوال کنتے ہیں او مولی صاحب مزنی بیان کنو کہ تو گشے کے شیطان بندی بھی چی وجہ ہے مزنا کن گائیں چی وجہ ہے مگنا کن گائیں ارے بدبخت تو سینکلے پیڈلانا پیڈل بندن تو برک نجتا گا برک کا بجم بڑا تماشا بچا برک کا بجم بڑا تماشا بچا تو بہرحال عزیزان محترم منا عرض کن گا تا لے نبی نے تنا تو سلام فرمانی وسلسلت الشیاطین رمضان ما شیطان را قید کن گی بتی وفی روایت دیگر ماتی تو کہتی فتحت ابواب الرحمہ اللہ رحمت دروازے پچ بینتی رحمت دروازہ گان اللہ پاک پچ گنتی ہوتی بندہ انسرا اما بندہ کے روح چکدارن تھی اللہ رحمت جو ہارے گا اما مردی آدم اما جنی آدم سرا گوارن تھی کہ روح چکانا دارن گرم آگے ما روح چکداشت کتنا کنی تکلیف بھئی تو ای عزیزان محترم ای گرم آگا برداشت کتنا کنی ارے جہنم آچے تو برداشت کنی او بدبخت نادان انسان گرم آگا برداشت نہ کرے کہ منارا تن تکلیف کن منارا شد تکلیف کن ایشو دے تکلیف ایشو دے تن تکلیف کن گواسا تو تی روچ گانا ورے اللہ حکماؤ تی گرد نہ کنے یاد بکا عزیزان محترم یوڑے ہزاروں تن ایشو دے کاٹک چا اللہ عذاب آچے انگا سخت یعنی ایوڑی ہزاروں سن تو بکاٹے ہزاروں شد تو بکاٹے اللہ عذاب زیادہ سخت ہیں عزیزان محترم اللہ عذاب سخت ہیں تو عزیزان محترم رمضان ماہ آئے گئے شکر درہ بکنی ورنہ تباہی تو گا رہی اللہ نبی علیہ السلام یک مرتبہ صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین درست موجود تن اللہ نبی علیہ السلام مزدات کا ممبر ترہ درکب گائیں یک قدمی آرہ ممبر ترہ ایرکنتی فرمائنی آمین دھومی قدم آواتی کی ممبر ترہ ایرکان فرمائنی آمین صحیح بھی قدم آواتی کی ایرکنتی تو فرمائنی آمین اللہ نبی علیہ السلام وادی کے پارگ بھی وادی کے پارگ بھیتے رند صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین جست کنتی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ نبی علیہ السلام نامہ کشکنے ایک شمار گزار سے صلی اللہ علیہ وسلم پوچھے پرچہ کہ ای رمضان برکت ای شب قدر برکت ای برات برکت ای مارا بدر اصل محبوب صلی اللہ علیہ وسلم اللہ عطا فرمائے تگن ای اما برکتت کے نا گستگی کو مارا نصیب کتگا نا گستگی اللہ پاکا نبیانا داتگا ای حضور علیہ السلام برکتت تو لہٰذا عاشقانہ مزاج گوما محبت گوما یبری ہوتی محبوب صلی اللہ علیہ وسلم سرا درود پاک بہن اللہم صلی علیہ سیدنا درود شریف بہنے اللہم صلی علیہ سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد
وسلم اللہ رحمت اللہ رحمت تلتی درود اروانت ملائک ہم درود اللہ ذل جلال ذات وقت بودی پرشتیاں نبی علیہ السلام سنا درود روان دم تیرے ماں کو شما چونے انسانے کے خاموش بی بی اللہ روان دم تی درود وانت ملائک ہم درود بیائے بوانے بیائے وانن نا درود اتکا نبی محترم عزیزان محترم رندا واجی کے نبی علیہ الصلوۃ والسلام اللہ ذل جلال ذات حمد و ثنا چ فرق بھی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین جس کو اے اللہ نبی علیہ الصلوۃ والسلام میں بت بت ذرا قربانی میں مات بت ذرا قربانی چھ وجہ دے تو مچھی سے چکرا آمین گوشت اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کرتے ہیں کہ ماں وادی کے پہلا قدم ایر کو سرا من گو آمین تو جبریل علیہ الصلوۃ والسلام کے رات مجھے ہلاک و برباد بی بی اما مردم گوش بدار مسلمانا ارے گوش بدار او نوجوانا کہ مرچ نوجوانی ہمارا اچو مست کتا کے قدیم مارا خبر یاد نہیں تھی عزیزان محترم یاد بکنے ماں کو شما بروئی قبرستانا بیچاری چونی چونی نوجوانا دفنا بر مزار ما غریبا نہ چراغو نہ گلے بر مزار ما غریبا نہیں چراغو نہیں گلے نہ پرے پر وان سوزا صدائے بلبلے فرمان کرتی ایک نوجوانی قبر شک سرا کے استی نبشتا فرمانی بر مزار ما غریبانا چراغو نانگولے او نوجوانا بیائے میں قبرانی سرا مارا بیچارے کہ نام سرا کے استی گلی رستا نام سرا یک پھلی رستا کے بلبلے آواز آودا بیتی نام سرا چراغی روکی کیا آودا پروانائی بیتوان تارا قربان بکنتی او نوجوان جمع تر مغرور کے ہستی مکنیڑے یک روچی کہتی کہ شما مثل ما بنتا ارے بیچاری قبرستانا چوری نوجوان دفنتی یا ماں نوجوان پہ روچی پنچی ماں ہستی والا گود چاڑیتا روچی پنچی ماں کے ہستی جان ششتا چشمہ چما کتا عزیزان محترم بہترین بہترین سینڈل چمپرانا پادا کتا شوق شان گما زندگی گوازیں تا ارے مچی برے بے بزگ یگما چنچو من ہا کے چیرا بزگ واللہ عالم بارے آیا نے سرا چی بن گائیں واللہ عالم بارے آیا نے سرا چی بن گائیں من عزیزا مغرور مبی پر ای دنیا ہے سرا فرمائنی چیز دی دنیا دانی پر درد و بلا دنیا پشت ماتارا وار کتا شیف فرمانی او دنیا دارے مردمان گوش بیدارے فرمانی چیستی دنیا دانی پر درد و بلا اے انسانا ای دنیا چی چیز نامی ای دنیا کیسی درد و بلا آنی لوگی دنیا در تو بلا مانی لوگی دنیا تو کا کس وشی دل نگندی دنیا تو کا کس کچھ نبی ماہیا تو کچھ ہے ماہیا بچا تی چمانی ارس درائے گائن سالیا تو کچھ ہے بچا سالیا تی چمانی ارس درائے گائن سالیا تو دولو ساز کن گائے سالیا جی بات بچا واو زاری پریا تی لوگ تو کا جائے گائن ای دنیا ہے فرمائنی چیز تی دنیا از خدا گافل بودن چیست دنیا از خدا غافل بودن نی قماشو نقره فرزند زن ای دنیا اوشی خدا چی مردمان غافل کنتے ای دنیا گدے پشتا کسی بک بھی تباہ و برباد بھی
اگر دنیا بکس فیدار بودے، اگر دنیا او نوجوانا گوش بدارے، فرمانی اگر دنیا بکس فیدار بودے، ارے ابوالقاسم محمد زندہ بودے، اگر دنیا ربکا سوا سوا پا بھتے گوڑا محمد رسول اللہ دنیا یلانا خودے گانا شتے گا، واسطے جن کے زمین و آسمان پیدا ہوئے، واسطے جن کے زمین و آسمان پیدا ہوئے، ارے جنت الفردوس میں حق کے پیارے چل بسے، اما ذات واسطہ کے دنیا پیدا کرنے گھتا، اما ذات واسطہ کے دنیا سجائیں گھتا، اما ذات جندہ دنیا یلادا تو جنت الفردوس طرف روانہ، فاطمہ رگریوائن تھی، اما عائشہ رگریوائن تھی، آدھ کے تمام صحابہ کرام رگریوائن تھی، لیکن وطن نے 600 سال عمر گوا دی دنیا تو کا پد جنت روانہ بوگر مناو گشمار اچھی عزیزان من تو زندگی با من تو پاگ بندے من تو پاگ نہ بندے عزیزان پیرو کجے ہاں گست کی مردم کجن چوک موجود پت شو پت موجود چوک شو جن موجود مرد شو مرد موجود جنین شو یہ نظام عزیزان محترم یہ نظام تو بہرحال نوجوانا مغرور مبی تو من عرض کن گیا تھا گلا نبی علیہ الصلوۃ والسلام فرمان کو پہلا قدم وا دیکھ ماں منبر سرائی تو ارے جبرائیل علیہ الصلوۃ والسلام حاضر بو یعنی گشنی کے ہلاک و برباد بھی بھی اما مردم ہلاک و برباد بھی بھی اما مردم کہ رمضان وڑی مقدسی ماہی کے تھی کو جا ماہ وڑی کم کی زورا پوشہ کو جا ماہ وڑی رمضان ماہ وڑی مقدسی ماہی بیتی اور ای بدبخت انتا مغفرت مبی مطلب شی کے روچ ایک مداری ارے ارکس روچ کی بدبختہ بچاؤ ورگائیں گلب گلب پا قیامت روچ یاد بگا رہے اللہ ذل جلالہ ذات طرار ریم خون واری نگ پیاد بکن قیامت روچ وادی کی بیتی عزیزان محترم ہر کلو پہ ہی دے تو کار ہوش نہ آئیں اللہ ذل جلال ذات کے سے عرش صاحب چیر دسترخوانی اللہ بچائنی دسترخوان سرا ہر قسم پل پرو جنت ایری اللہ ذل جلال ذات تمام روچ اگدارانا گوان کے جنتی یہ روچ اگدارانا دسترخوان سرا نہ دینی ارے بوار تامر چرچ کشم دل لوٹی بوار بلوشے شما من اللہ را دنیا تو کا راضی کتا آدھے گے مردم و آدھے گے شانہ گندن تھی حسد ورنتی کہ چونی مردمہ کے ماں کیسے گھر کی صاحب و کتاب تو گا ماں گھر کی کیسے گرمیاں اشانہ بچار کے خوبصورتی گمانشتگان خوراک ورگائن ارے شانہ آواز ایک بھی او نادان انسان او بدبخت انسان او شمو ٹکر انسان ہی امی مردمہ کے دنیا تو کا رمضانت کا اشان رمضان ماہی روچگانا داشتا آپ موجود بھتار اللہ او بھتاک خبردار آپ آنو رہتا کہ یعنی گروہ بے آفتاب تک نان موجود بھتا شانہ واتا عزیزان محترم آدھگے خواہشات شانی گتگاشاں پورا نہ گتگا پرچہ کہ اللہ ہمیں حکمی کے صبح صادقہ جی بگر گروہ بے آپ تاب تک خدی علالی چیزان دست نجنے گروہ پرچہ کے تباہی تو گروے او نادان انسان شان اللہ حکمارا پجیا آرتا و روچک داشتا چمائے شانی دیما وارتا خو دپچے مردمہ بھتر سے چا اللہ خوف بکنے چا رب العالمینہ قیامت روج واتے کے کہتے ہیں قیامت روج عذاب سختی عزیزان محترم ارے منی گتی حالت شی کہ انی گرم آگی من تو لوگ تو کا آرام کر گائیں پنکا کیستی شرری قیمت والا چالوین اگر بجلی بروانتی عزیزان محترم لین بروانتی تو منی گتی نفس پر نبی لوگ تہار بھی پورن لوگ دپا پچکنے کے مارا گرم کر گائیں ارے تہاریں یاد بکاؤ نادان انسان یاد بکاؤ بدبخت بے نماز یاد بگاؤ اللہ حکم پروچو کے انسان کے طرح رکھتی اللہ عذابات نہ تلسی سوچ بگاں بچار کے ایک روجی قبر تو کا روے ارے نہ ترہ پنکہ گونی نہ ترہ لائٹ گونی نہ کہ پراؤ شائستگی لوگی
آو دا بڑا اے بندہ دی چی بنی قبر کہتے عمل صندوق اما اڑا کے عمل کرے اما اڑا تے قبر بنی اما فاطمہ رضی اللہ تعالیٰ نا امنی ماں تو گہارا گوش بدارے اما فاطمہ رضی اللہ تعالیٰ نا اگر شمار علم نے سجوانا جانتی من شمار گوچاں کے چونی انسانی چونی شخصیتی داری حضرت اما فاطمہ رضی اللہ تعالیٰ نا نبی علیہ الصلوۃ والسلام لاڑو کی جنکن فرمان کنتی حضور علیہ الصلوۃ والسلام فاطمہ کی استی منی کی استی جگرے ٹکرے وفاطمہ تو سیدت النساء اہل الجنہ فرمان کرتی اے فاطمہ تو کیا مطلب جنت جنی آدمانی سردار بنے جنت جنی آدمانی سردار فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ششما چی بات حضور علیہ الصلوۃ والسلام وادی کے وفات بھی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ابا جان وفات ششما بعد نی وفات بھی پچک فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ را ابا جان غم نیلا ابا جان غم آئی سرائن نبی علیہ الصلوۃ والسلام وفات یک سانحہ یک عظیمیت عزیزان محترم کلیجہ ترکتا مردمانی صحابہ کرام گنوف بھتا عمر رضی اللہ عنہ وڑی مردمانی عمر زہمار کشتا اوشتا تا نن منی نبی وفات نبتا محمد رسول اللہ وفات نبتا معراج شتا قصی بوشی محمد رسول اللہ وفات بوتا میں سرا تو کب کنا دور دے آئی رہا گنو کا اوش شو اوش شو عزیزان محترم اکلا کار نہ کو دماغا کار نہ کو نبی علیہ الصلوۃ والسلام ہم چ گمت آئی سر فاطمہ رضی اللہ تعالی عنہ گم چ دوستاں گی اشتر سن فاطمہ رضی اللہ تعالیٰ نے گم دوستا جگیش ترے سن اما جانا گو گزارشی چونکہ میں مدرسے آداب شروعاتا بیان نہ کتا مدرسے آداب آنے تو کا یکیشی پاد میں آئے بلکہ شروعات جی بگرے آخرہ تک شمارے نندگی ہے پاد میں آئے اما جانا گپ مجنے اللہ رحمت مچے جو ہو رہے گا شما سرا گوارگان اللہ رحمت پرشتانی دا ماہولی من نگشگا رسول اللہ فرمائنی یوری مدرسان فرشتہ گیرا کنا تو بہرحال تو من عرض کنگا تا عزیزان محترم نبی علیہ الصلوۃ والسلام وفات یعنی وفات اچھی بات فاطمہ رضی اللہ تعالیٰ نے سرا گمانی کو پرشن تھی فاطمہ رضی اللہ تعالیٰ نے سو بھی گگری ہو گئیں ادھر رونا وہاں رونا یہاں رونا وہاں رونا ارے فاطمہ رضی اللہ تعالیٰ نے سوب بھی گگری اگائیں ہری ادا گری تک دی آؤ دگری تک دی ادا گری اگائیں دی آؤ دگری اگائیں ابا جان ابا یا ابا اے ابا جان تو کجا شتے ابا جان تو من یلا دا تو کجا شتے ابا جان تو اما مردم بھی تو یہ کہ ترارہ دمانی بیمانا نبتا فاطمہ رضی اللہ تعالیٰ ابا جان تو اما ابا بھتو یہ کہ تو منا یعنی کہ ترارہ بگرے منا بے نبتا تو منا رہی علا دا شتے ابا جان تو عزیزان محترم ششمی ماہ جی بعد نبی علیہ الصلوۃ والسلام گا شش ماہ نبی علیہ الصلوۃ والسلام آر وفات بیت گا فاطمہ رضی اللہ تعالیٰ نا زیادہ زندگ نبی فاطمہ رضی اللہ تعالیٰ نا ابا جان ششمی کیسی ماہ جی بعد وفات کنتی عزیزان محترم صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نبی علیہ الصلوۃ والسلام وفات ٹپنگ پر تا کہ دو بیٹا فاطمہ رضی اللہ تعالی عنہا پہ یعنی فرقو نیوا دی کے جنازہ تیار بھی وصیت مطابق شپا جنازہ کشی کی صحابہ کرام کہتے ہیں انچ شتا مدہوش تا عزیزان محترم قبرستان وادی کے اتکاں صحابی اسنا مدد ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ مشی اے قبر کیونکہ نبی علیہ الصلوۃ والسلام ٹپ تازے اتنا ارے آ ٹپ تازے اگر آ ٹپنگا وش مبی تو دے ٹپی آئی سرا پھر بھی تو مردم چی قدر پریشان بیتے چی قدر مردم آرا درد محسوس بھی آ ٹپنگا پھر تو اما فاطمہ رضی اللہ تعالیٰ نے ٹپ دومی ٹپا ابو ذر رضی اللہ تعالیٰ نو آواز دمتے اے قبر ترارا معلوم بی بی کے مامی شادی تو کا مئتان کارندہ پنکنے لیکن مچی مطرارا حال دیا کے چونی
چونی یک شخصی باتی تو کا آرگائیں اے قبر ترار معلوم بی بی اشی آپ فاطمہ رضی اللہ تعالیٰ آنائیں نبی علیہ السلام تو سلام چکیں علی رضی اللہ تعالیٰ میں لوگ بانو کی حضرت امام حسن حسین رضی اللہ عنہما اے اما جانے قبر ماتی تو کا آرگائیں تمام مرد موجود تا قبر تو کا چے آواز کہتی قبر تو کا جی آواز کہتی عشق نقدی کیسے آدھگی مردم قبر چی گشی ہو منی آوازیں دو ترارا معلوم بی بی کہ من حسب و نصب جاگان نیا کہ تو گشی کے پلانی چکیں پلانی روگیں بانکیں پلانی اما جانی من حسب و نصب جاگا نیا من نیکی عمل جاگا اما اوڑی عمل بانکا گونی ما اما اوڑا فیصلہ کنا جواب کا یار دے گئے قبروں اما جانا وہ اما جانے قبر جواب کا یار دے گئے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جنت جنیات من سردار ہر قبر یہ آواز دے گئے میں کچھ میں چی بنی بھائی میں کچھ میں چی بنی تو برحال اللہ نبی نے صلات و سلام فرمان کرتی جبرائیل علیہ صلات و سلام فرمان کو ہلاک و برباد بھی اما مردم رمضان مائے بڑے مقدسی مائے بیتیں اور آئی مغفرت مبی تباہ و برباد بھی اما مردم نبی نے صلات و سلام فرمان کرتی کہ منگو آمین یاد بکنی ماغ شما بد دعا کنک فرشتیانی سردار کہ بد دعا تو فرشتیانی سردار آمین کنوک نبیانی سردار گنا بوش کے مردم تباہی بھی نبی مردم تباہی بھی نبی اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا محمد وبارک وسلم تمہنا عرض کرنے گا تھا کہ یک نمازی قضا کرنے گا چھے مردم تباہ و برباد بھی یک نمازی قضا کرنے گا چھے مردم برباد بھی ار مردم ورگائیں ہم اللہ ہے گا مردم نوش گائیں ہم اللہ ہے گا اللہ زمین سرا سر رگائے ہم اللہ ہے گا ورگائے ہم اللہ شفا ہم استعمال کرنے گائے اللہ ذل جلال ذات روجہ ہم استعمال کرنے گائے اور آئے مردمار کرم شرم محسوس نبی حیا کم انہیں غیرت کم کی جوش نجا مردمیں کہ اما ذات کا ورگائے پتا ہماری نافرمانی بکنی چی قدر اللہ ذل جلال ذات مہربانی یہ بندے سرا فرمانی یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اے انسانا یعنی اللہ ذو الجلال ذات انسانا نگوشن کہ شما عبادت صرف تی رب عبادتا بکنی شما عبادت تی رب عبادتا بکنی ہما رب کے آئیا شما رب پیدا کتا ہما رب کے آئی شما رب پیدا کتا شما گستگی مردمانا ہما رب پیدا کتا ہاں اللذی جعل لکم الارض فراشا اما رب عبادت بکنی کہ یہ زمینہ رشما تا فرش بنائیں تا زمینہ بجا چکچی قدر اللہ پاکا بنائیں تا والسماء بناء ہمارا پیباتا بکنے گا یا آسمانا رشموں سے چت بنائیں تا وانزل من السماء آسمانا تشموں سے آپ نازل کرتی ہمارا پیباتا بکنے فأخرج به من الثمرات رزقا لكم ہمارا پیباتا بکنے گا آیا آسمانا چھما سا آپ نازل کنتی پدا میں آبان دریا چھے زمینہ چھے پل پروٹ شما واسا پیدا کنتی زمینہ چھے پل پروٹ اللہ پاک شما واسا پیدا کنتی اللہ پاک فرمانی امیر رب عبادتا بکنے ہوا اللذی خلق لکم ما فی الارض جمیعا زمین تو کا ہر چیز اس لئے اللہ پاک فرمانی تی پادا واسا بنائی تی گوڑا یہ اللہ را سجدہ زیب نہ گوڑا یہ اللہ را سجدہ نہ کرے وڑے ای اللہ ذو الجلال ذات رب تو سجدہ نہ کرے ای اللہ نافرمانی کرے اے بندہ
روچا تو کار کنے دی تو کا تکاوت کے تے شفا رتی آرام و حسا پی دا کتا کہ تاکہ تو شفا کیسے آرام بکنے روچے تکاوت آن دور بکنے ای رب بارا مردم نارضا بکا ہمیں چکو نہ کریں اللہ پوراں پکڑ نہ کن نبی علیہ الصلوۃ والسلام دعا نہیں بات کتا چی ہمیں چکو نہ کریں اللہ پکڑ نہ کن اڑے ای اللہ نہ فرمانی مردوں پہ کن اما اللہ کی چمانوں کو اولاد سرد کن اما اللہ کی چمانوں کو ہم با سرد کن اما اللہ کی چمانوں کو شرنگ گتران کی نائے سرد کن اما اللہ کی چمانوں کو نوکا پا سرد کن ہما اللہ کے چمانوں کو مالٹا سرد کن ہما اللہ کے چمانوں کو مرغا سرد کن ہما اللہ کے چمانوں کو گوکا سرد کن ہما اللہ کے چمانوں کو ہشترا سرد کن ہما اللہ کے چمانوں کو ہر قسم پل فروٹ انگور سرد کن ہما اللہ کے طرح ہر قسم پل فروٹ اناج وغیرہ واری نہیں شرم نہ کر تو اللہ نہ فرمانی کرے شرم کا محسوس نبی غیرت مرد میں جوش آمے اے اللہ ارتو سجدہ لکھنے اے اللہ ایدی موتی گرد نارا نجکوائنے افسوس ہیں عزیزان محترم صدا افسوس یاد بکنی شیطان صرف آدم علیہ السلام علیہ سجدہ نہ کیارا اللہ ذل جلال ذات آدم علیہ السلام پیدا فرمائیں اکشو دم برتا بس کے نوڑا اللہ ذل جلال ذات آدم علیہ السلام آرہ پیدا فرمائیں آدم علیہ السلام آرہ اللہ ذل جلال ذات پیدا فرمائیں فرشتیانا اکمیداد آدم علیہ السلام آرہ سجدہ بکنی فسجدو تمامی فرشتیان آدم علیہ السلام آرہ سجدہ کو اللہ ابلی مگر شیطانہ انکار کو ابا واستکبر وکان من الکافرین کافران کو مشمار انکار کا نبو عزیزان محترم اللہ پاک فرمار کو اے شیطان اے مردو تو سجدہ چیئے نا کو آدم علیہ السلام اور وعدک ماں حکم دا تمامی پرشتے سجدہ کو تو چیئے سجدہ نہ کو زانے چنگشی قال انا خير منه خلقتني من نار وخلقته من طين من آدم شر تیرا پرچ کے اللہ تو من ار آسا جی بنائتا آدم ارا ہا کا جی بنائتا تو اللہ پاک تباہ برباد تو کہ لعنت بکتا دا تکبر عزازی لے را کار کر قربان باتا شیخ سادیے نام قربان باتا اللہ پاکا ہی قبرہ رنورا پور بکنتی شیخ سادی فرمان کنتی تکبر ما کنزی نہار اے پسل اے پرزندے عزیز کدی تکبر نکنے کدی گردنا برزا نکنے تکبر عزازی لے را خار کر بے زندان لانت گرفتار کر تکبرا کیسی شیطان آرہ برباد کو تکبرا شیطان آرہ گرک کو آئی آرہ کیسی قید تو کا دردہ یعنی توک لعنتا قیامت تک گرفتار بھر تو عزیزان محترم تکبر صرف اللہ ذل جلال ذات رزیب دانتی تکبر اللہ ذل جلال ذات دبتی اللہ بوشی کے انی ان اللہ من اللہ ہاں من اللہ ہاں اللہ بوشی اللہ بوشی کے من جبارا اللہ بوشی کے من متکبرا اللہ بوشی کے من مزنا یہ لفظ تو اللہ رزیب دانتی فرمانی تکبر من اللہ چادر چی تکبر من اللہ ہے چادریں ہر کو جا مردوں کے منی چادر دیوانی دستار اٹال بکنتی گوڑا بزا من اللہ ہے گمہ جنگ کن گائیں من اللہ ہے گمہ بزا آئیلان جنگ کن گائیں گوڑا من اللہ تباہ و برباد کن آیا تباہ و برباد کن شیطانہ گشت کے قال انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من تین کہ تو آدم علیہ السلام رہا کا جی بنائیں تا منارا آسا جی بنائیں تا تو لہذا من آدم آجی شر تیرا تو اللہ پاک فوراً آئیر گر کو برو بابا منتی ضرورت نہیں
آمنت ضرور نے قیامت تک اندان محترم شیطانا لعنت گٹا تو شیطانا آدم علیہ السلام علیہ سجدہ نہ کو الان کے علماء کرام لکھن تھی مفسرین لکھن تھی کہ یک بچلی جاگا زمینے کو آسمان درمیان پش نہ کرتا کہ شیطانا اللہ عبادت نہ کرتا سجدہ نہ کرتا اللہ لیکن اللہ ذوالجلال ذاتے یک پیدا کتگی بنتے یار سجدہ نہ کو اللہ حکمہ انکار کو آئی انجام کو جاشت سربو یاد بگری ماں کو شما شیطان و آدم علیہ صلات و سلام آرا سجدان کو ارے بے نماز بخت خدا ذات آرا سجدان کرتی یہ شیطان تھی گنتری یقین لکا ماں کو شا بے نماز شیطان گنتری اور یقین گنتری پرچا شیطان آدم علیہ صلات و سلام آرا سجدان کو ای بدبخت انسان اللہ ہا سجدانا کا پتہ شیطانا یک چکر سجدہ انکار کو ای بدبخت رو جی پنچ ٹیما موزن آزان دے گائیں کہ بیا آواز دے گا موزن بیا اللہ را سجدہ بکا کامیابی لوٹو کامیابی نماز تو گائیں بعد بیا کامیابی طرفا حیاء علی الصلاح حیاء علی الفلاح بیا نماز طرفا بیا کامیابی طرفا ہمت کیسے کدی نہیں تھی عزیزان محترم وقت کیسے دنیا ہے جو ہے شیطان کو کم مشغول یہ بے نمازی خطرناک گناہ ہے منی عزیزا بے نمازی خطرناک گناہ ہے تو لہذا من عرض کر گیا تھا یا زمان نماز نہ انتا تو برحال باندہ چ توبہ بکنے باندہ چ توبہ بکنے باندہ چ توبہ بکنے یعنی باندہ چے عزم بکنی باندہ چے پختے توبہ بکنی کہ اے اللہ قدیما بے نمازی نکنا قدیبی ما اے اللہ ارودی کی منارا آزان منی آواز گوش منی منی گوشا برو بورن مزد داخل بیاں اما جانا ممی اہدا بکننتی کہ اے اللہ تی توارا میں عشقنی اے اللہ تی موزن توارا میں عشقنی پورن لوگان دوگان ما شوقنی یاد بکنی او اما جانا حافظ ابن حجر رحمت اللہ تعالی علی وطی کتاب تو رب بیانتے تھا یک جنیات بھی ہوا کیا تانے بشتا کنتی گوش بیدارے او اما جانا بجلی روان تی مارا لوگان تحاریت رسی قبر تحاری قدیم دیمانے تھی قیامت منظر قدیم دیمانے تھی قیامت منظر اما منظر عزیزانے محترم صحابہ کرامانے دین نوازی کی قیامت منظر ظاہر پیتا تو شنان نوارتا عزیزانے محترم ہاں لوگیاں نے گمہ گپ دنگ ہمیشہ یلا آتا خدا آیا میں چی بنی قیامت حالانکہ اللہ پاک فرمان کرتے کہ من شمار چے رازیاں یعنی کہ رضاعت اعلان اللہ پاک دنیا ہے تو کا شن واسطہ بتا پدا ہم ترسگاں ماں بھی منت ہو گئی حافظ صاحب لکھی تھے حافظ ابن حجر رحمۃ اللہ تعالی نے لکھی فرمانی یک جتی جنی آدمی وفات کرتی یک جنی آدمی وفات کرتی آئی دفن کن کے وقت آئی جند برات کے اسنی گون بیتے آئی جند برات ہم گون بھی دفن کرنے کے وقت نکارن تھی وادی کا قبرستان قبر آئی دہ گئن تھی برات ضروری چیزی جا کسی کا درکے تو قبر تو کا کپی برات ایک ضروری چیزی درکے تو قبر تو کا کپی اما جیمہ برات گلی تھی کمری ضروری چیزی قبر تو کا کپ ظاہر نا کسان گوہار وفاد بکتا گوہار شدت تو کا آپ دا جلدی بھی خیالی قبر آرہ بند کنن تھی لوگاں آدھے کے کہتے برا چاری منی ضروری چیزیں قبر تو کا کب تا ماں نکشتا نیو ضروری شی کشک تو آ کہتے قبرستانا قبرہ کنڈی کی ماما پلسٹکا ماں کاغذہ ہوتی ہے کشن ضروری چیزیں چوکی منی باز فرمان کرنتی کہ علماء کرام جو جوست کرنتی کہ واجہ منی اڑی چیزیں قبر تو کا کب تا من کاش اجازت دے علماء کرام اجازت دیں دوسری طرح اجازت دیں نی گیتی پورن قبر را پٹی او منی ماں تو گہارا کہتی قبر را پٹی قبر تک تین وادی کی چست کنتی کہ ماما وتی چیزا را کشا تک تر وادی کے لی تی نیچاری منی گوار قبر چا آس شول آیا چی پورن اور منی گوار کیسی ہاں سے تو کا سوچ گائیں پارن پریا تر کائن تی ارے پر تک تر زوری جلدی جی دفا دمتی بار دمتی پریا کنانا رو تی لوگا ماں تی کر رو تی اما جان بوش کی منی گوار آدھ دیا تو کا چیز خرابی عمل کتا
مات خوشی کسی گوار نہیں کی گوہاری بھتا پاک دامے جنے آدمی بھتا اور پردہ نشینے جنے آدمی بھتا کدی ہمیشہ دروغ نہ بستا کدی ہمیشہ غیبت نہ کھتا درستی خوبی شی تو کا بھتگن لیکن یک عیبی تی گوہارا رامان بھتا ہے بھما جن چی اے مری پرزندے عزیز تی گوہار اے بھی ای بھتا کے نماز رو وند کی لیکن کدی کدی نماز آن تو کا سستی کھتا و نماز کھتا کھتگن ہاں کدی کدی نماز آن تو بس اس دیکھو تو نماز کا داں آپ کتے گم شیم ماجان گرامہ گندہ کے بین بی نمازی سزائیں کہ مچی منی گوار قبر چا آسا فورنی حضور علیہ السلام نے فرمانے ہر کو جا مدو کے بی نمازی ارے نماز آنی تو کا سستی کم تو نماز نمانی ارے اللہ جل جلال ذات شیارہ پانس دا طریقے عذاب دمتی پانس دا طریقے عذاب و بی نماز آنا ملتی او نوجوانا پانچ دا طریقے ازا بے نمازاں ملنی فرمان کرتی کہ سہ موت وقتا سہ قبر تو کا ارے سہ قبر تو کے کجاما اولی اسی کی قبر تو کا آس روکنگ دی چی بھی قبر تو کا کہتے آئیے گا آس روکنگ دی قبر تو چا شولا پرکنگ دیتے تو عزیزان محترم دومی دومی ازا بھائی اسی کی قبر آرہ انچو تنچک بھی کے پالیں گے کی دومی ارتو کا رونتی سیمی جیسے اسی کی آئی ذرا بلا ہی اجدیا مسلس کنگ دیتے اللہ نبی علیہ السلام دو ذرا فرمان کرتے اگر ہما اجدیا نے تو کا یکی قبر آتے دم سرا پہ کشی زمین سرا حپی بجا زمین سرا درست تبا بیانتے ارشی اصلاف کہ تک ہم قتم بیان کہ تک ہم پرشنگ بھی بادی اور میں گرام لیتا کہ کیا مطلب زمین سرا کاہر ہو دکھ ہم بند کرتے اسی اصلا چھ شی سرا مسلط اسی کیا مطلب کشی سزا ہمیشی مزمخت ہے کیا مطلب کسی سزا مشی تو یہ بے نمازی سکتی مزنی گناہ ملی عزیزہ سکتی مزنی گناہ تو بہرحال گزارشی رمضان ماہ کیسے آئے گائیں یا زمانی بزگی نماز آرا پتا تا و پیتیا کتا نی بابا نی کشی نی بچند نی ٹھیک ہے نا نی تو کم سے کم مان آئی پابندیا بکنی پابندی کنے نی انشاءاللہ تو عزیزان محترم نماز پنچ وقت مرد و مسرا فرض ہے پنچ وقت نماز اور پنچ وقت نماز آنا مرد آدم کو جماعت بوانا اگر آہان شریعی عذر نیستن اور مستورات کیسے لوگان تو کا نماز آنی پابندی بکنا ورنہ مردم گنا تباہ و برباد بھی مردم تباہ و برباد بھی اور انی الحمدللہ رمضان مقدسی ماہی آئے گائیں یہ رمضان ماہا اللہ رحمت جو ہو رہے گا وارا بندے سا جو ہو رہے گا ہر شفا اللہ ذوالجلال ذات اعلان کرتے ہر شفا رمضان گا ہر شفا رمضان ماہ اللہ ذوالجلال ذات اعلان کرتے ہستی کنچ لوٹو گی کہ منے اللہ یبدین ہستی کنچ لوٹو گی کہ منے اللہ چی طلب بکنتے تاکہ منے اللہ یار عطا بکنا ہستی کنچ بھی اولاد کہ منے اللہ یار اولاد بھی دیا ہستی کنچ رزق طلب کرو کہ منے اللہ یار رزق بھی دیا ہستی کنچ گناہانی بخشائیں کہ منے اللہ گناہان بے بخشا منے اللہ یہ گناہان بے بخشا صرف دستان چسکن کے دیرے عزیزان محترم تو یہ رمضان واہ وتر محروم مکنے نا تو ای رمضان مقدس قدرہ بگنی عزیزان محترم اور ترابیانی خاص کر پابندی روچ کے پابندی دیگے مسئلے شمار گوشن میں معاشرہ چو خراب ہیں کہ بعض مرتبہ ماں نوجوانہ نے جتا بھی ورگان کر رمضان ماں ارے تو ورگائی چو شو ترابی نے جتا دوشی ترابی نہ جتا ارے کمبخت ترابی وانک سنت ہیں ترابی وانا سنتی اللہ نبی صلی اللہ علیہ وسلم روچک دارک کی سرا فرض ہیں تی سنت نبتہ تو بیسے پر بیدن ختم روچکا چیئے ورے گنتر اتر کبیرہ گناہ تو گرفتار کریں تو عزیزان ترابی وانا سنت ہیں اگر وانے نورن علی نور لیکن اگر نمانے تو روچک تو کے زدہ برابر کمی نہیں تھی عزیزان محترم روچک تی برقرار ہیں لیکن منی مقصد ای نہیں کہ مدن ترابی موانی نا رمضان مائے تو کا ترابی وانا کیا کہ عبادت عزیزان محترم اللہ ثواب جز بنائیں تا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی یہ رمضان روچک اللہ ذو الجلال ذات فرض فرمائیں تگند اور اسی شب قیام آرہ اللہ پاک ثواب جز بنائیں تا شب قیام آرہ ترابی مرادی یہ ترابی بوانے عزیزان محترم
لیکن اسی مقصد یعنی مقصد ہے نہیں کہ نہیں اکمت میارا ترا بھی مو کا نرسے اچانک ترا بھی ٹیمی گت بزگار درد علی لی جنگائیں پتہ نہ تو کہ درد چ پا دے ڈرپ وغیرہ چاڑے رند ترا بھی ختم ہوتا یہ پتہ مر رندا نماز کن تو سو پتہ دا پج بھی تو ترا بھی نہ جتا گنتر کبیرہ گنا تے درد نہ آدم تو عزیزان محترم ترا بھی الگ چیز دی اور روچک الگ چیز دی بعد بدبختان بیچار ابھی پادکاں ورگا سو بسرار بابت ورگا چوش پجر نماز قضا ہوتا عجیب عجیب مرد بھی تو پجر نماز قضا ہوتا تو بعد کے توبہ استغفار بھی کا پتہ چی جائے کہ دگی اکی گنتر بند دی گردن آ دے پجر نماز روچگا وہ نماز عزیزان محترم تر گشنا اگر نماز قضا بھی تو نماز قضا کرنے کے وبال تھی گردن آئے لیکن تی روچک برقرار ہے روچک تو کا کمی نہیں تی روچک تی برابر روچگا ثوابان تو کا کمی نہیں باقی طرح سزا رسی تھی نماز قضا کرنے کے سزا تر رسی تو نے پتہ چی جائے گا تو توبہ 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 استغفار بعد کی بکا اے لم نماز قضا تو منا معاف بکا من رمضان ما روچ کے رمضان میں کو تسی ما نماز قضا نی تو پتہ گنتر ورے پجر نماز قضا بھتا تو ای یک بنا ہے تباہی عزیزان محترم دیکھے گا کہ شمار مسئلے یہ ہم گوشاں کہ بچہ نہیں رمضان مقدس ماہ ہے نا بچہ میں انی زانے چونی انی میں معاشرہ ہر چیز کا کہ آہاں نہیں گوستے گے مردمہ کتا پیرے نہ کتا ٹھیک ہے نا آپ اس کا ماں وڑا کر اور ماں یقین بکا پیرے نہ نہیں کرا ماں مانی جندے ہو دویں گوش ہے کتا کہ مانی پیرے نہ گوشتا کہ ابا ماں رمضان زانے چھوپ تھا ماں رمضان جب تک سہری وقتا مورا روتی چمہ نہیں گو مانی تک ترکا ہے ماں بڑا ہوتا وارتا ہاں مورا رکھتی چمہ نہیں گو مانی تک ترکا ہے مطلب ہے یہ ظالمہ زانے چھوپ تھا یہ دو بجا بار یک بجا پاس کے شہ وارک شروع کتا تا کہ بار اما نماز اما اما دوران کہ نماز بھی یکدم روشنا بوتا نیو ظاہر مورا کسان کے مورا مردوں روشنا یہ گندی نا نی ای دوران جن روچے کجا بوتا گا عزیزان محترم نی پیران نی اقلا سرا مکنی عزیزان محترم کہ او بھی میں پیٹو پیرو کم کتا انی کی ملا نو کی ملا ہے ارے کم بخت ملا نو کی قرآن تو نوک نہیں حدیث تو نوک نہیں اگر ہی ملا انی اشتالی پارک بوتا دا سالی لیکن تی دیما پیش کنگا ہے کجا ہم چیزاں تی دیما پیش کریں گے ہم آتی تک چار دسات و سیو ہفت سال اچھ پیسر ٹھیک ہے نا تو عزیزان محترم تو بارا حال من عزی کے نگایا تھا کہ عزیزم مسئلہ شمارا میں یہ سمجھانے کے لوٹا کہ مسئلہ ہے کہ ہر ودی کے سحری کو تنی آسانی کو تو اللہ ذل جلال ذاتا نقشہ موجودا نقشہ ٹیما بچار بارے کو جان ٹیما سحری وقت قتم یاد بکنے یک مسئلہ یاد بکنے ہر وقتا نا سہری وقتا چے پنچ دا منٹا بعد نی موزن پجر بانگا دا پنچ دا منٹا بعد نی موزن بانگا دا نی میں معاشرہ تو گزانے چطوری سہری کنا آپ نورا ملہ کے بانگا جل جدی آپ پر بابا ملہ بانگا پتی نی یہ تو روچ کا گنتے پروشی انچوشی ہو جائے انچوش نہیں انچوشی نہیں میں معاشرہ سب کا عزیزان محترم دین گلے مرد میں زندگی تو کام ابھی تباہ و برباد نظام کبار شر چیئے و شر چیئے تو عزیزان محترم یہ تو روچے گا بس ہے پروشی تو نہیں دی سجی روچے ہیں مرد وشی کے ماں روچے گا آدھی وقت سے روچے گا نہیں مرد مان دی ماں روچے گی خدا دی ماں ہی روچے گا پروشو کی تو عزیزان محترم یہ کتا عن مکنی کتان مکے پچا کہ وقت انی وقت زانے انی میں کلینڈر آن تو کالا مطلب بادرے گا لکھتا ہے کہ وقت چار و نیمہ ختم گیا سہری وقت چار و نیمہ ختم گیا پتہ ماں آزان زانے چھنچکا دیں چار چلہ آزان دی چار چلہ گویا کہ چار چلہ آزان دی انہیں ہشت منٹی کو تو روچے گی تو کہ سہری کو چار و نیمہ کے پورا بھو بس تی روچے گی شروع نی پتہ بانگ کی بھی چار چلا کے بانگ دی بنا ہشت منٹے تو روچے گی چنچ منٹے ہشت منٹے نہیں کہ بانگ پہنا تو آپ ورے روچے پروش پچھا کہ ہشت منٹے تو روچے گی نہیں روچے شو آنی برو خوب بجنی اپلتر تو عزیزان محترم تو بارحال نار زمان پہ عزیزان میں معاشرہ ہے کہ نہیں انچوشی میں معاشرہ انچوشی حق تو چھوٹ ہے کہ نبی نا تو یوڑا مکنی نا قطع رہی یوڑا مکنی قطع دومی اشی دومی شمار ہم دیکھ مسئلے کشان کہ بھئی مغرب وقتا ہم کلینڈرہ بچارے مغرب بارے وقتی کی میں داخل بھی بلکہ شاید مغربہ دا منٹا پیسر انسان بھول لینا انسان بے حال بھی انسان بے خیال بھی موزن بس بے خیال ہے پنچ منٹا سے پیسر بانگ دے گئے نہیں تو بانگ انتظار ہے موزن کے بانگ دا تو پورا ڈارک شروع کرنے وارگا بھر روچو پروش روچو شو
تو ہر وقت موزن کے آزان دن نا تیما بچار بار واقعی وقت داخل یا تیما معلوم کا یک مرد میں اگر لوگ تیما معلوم بکنتی نا یقین بکر سجی لوگ مردمان پتا حال دا سجی لوگ مردمان دانا کہ یہ وقت وقت داخل تو وقت مثال کے طور پر اولی روچ وقت اولی روچ وقت ہفت چلو یکا مغرب بانگ دی ہفت چلو یکا یعنی وقت ہو رہی یک مرد میں ہفت سیو پنچا بھانگ دے گئے ہفت سیو پنچا بانگ دے گئے بھی آل بھوتا بزر تماشی بلکہ شاید گھڑی غلط تھی ٹھیک ہے نا وقت گھڑی بلکہ شاید بزرگار دستائیں گے ایسی کٹتا گھڑی غلط تھی نہیں آؤ جاؤ تو نا تشی روتی بانگ دے دیوان تو دبت گرے کنے یعنی تیر آروچ کے ستیا ناسی تو بہر حال عزیزامی چند معروض آتا من شمیدی ما عرض کتا تو اللہ ذو الجلال ذات کے دعا بکنے کہ اللہ پاک ما شمارا تمام انہیں سلام علکنے کے توفیق بدن اور ای مجلس کے دا منقب کنا گتا تو اللہ ذو الجلال ذاتی مجلس آتی بارگاہ قبول بکن تھی